تقل هذه الحافلة الموسومة باللون الأخضر اللون الرسمي للجديديين أفراد الفريق. سنحضر معهم حصة تدريبية استعدادا لمباراة نهاية الأسبوع من الدور الاحترافي. خط المكتب المسير للنادي استراتيجية دقيقة يحرصون على تنفيذها، وكان من ضمن هذه الاستراتيجية استقطاب لاعبين أفارقة يخلقون الإضافة للفريق. إلا رجعنا بالتاريخ اللور بزاف نلقاو ان احنا يعني الفريق الثاني او الثالث اللي تم انتداب لاعبين اللي دازوا لاعبين كبار افارقه، يعني كان منهم عثمان ديوف. بقينا من يعني واحد المده ديال 31 سنه بقى الفريق كينتدب لاعبين افارقه. حنا شنو كنوفروا لهم حنا يعني كل المسائل اللوجستيكيه والماديه وهذا، ولكن في النطاق باش الانتداب ديالهم كيكون عنده معايير. اولا خص يكون لاعب بمستوى اللي غيجي للفريق ويعطي الاضافه، هذيك الاضافه اللي تكون ما كايناش عند اللاعبين ديالنا، هو يجي يزيدنا واحد شي حاجه ناقصه الفريق. حنا كفريق الدفاع حسن جديد مثلا كنوفروا ليه جميع المطالب ديالو، يعني كيكون عقد فيه جميع الشروط، هو يعني عقد فيه المسائل الماديه اللي باغيها، المسائل اللوجستيكيه. كاين اللي كيقول لك ماديا كدير معاه واحد العقد واحد المبلغ محدد خاصك توفريه ليه. كيقول مسائل لوجستيكيه، كاين اللي كيقول منزل السياره، هذا كل لاعب على المتطلبات ديالو على حسب العقد اللي عنده مع الفريق. يتعافى مومو دينا تدريجيا من الإصابة، فقد سمح له الطاقم الطبي بالعودة إلى التدريب. يعمل بثبات من أجل العودة إلى مستواه. يجاوره في الفريق لاعب إفريقي آخر، إنه وترا باسيريكي، وكلاهما يبصمان على مستوى تقني جيد وجد قبولا داخل المكتب المسير. يركز المدرب الجديدي ومعه باقي أطر الفريق على البعدين التقني والتكتيكي لكل لاعب، فيخصصون لأجل ذلك برنامج تمارين مكثف يرفع من منسوب الموهبة عند اللاعبين. Ça me donne envie de jouer parce que c'est un bon championnat que tout le Maroc suit et partout dans le monde aussi. On suit le championnat marocain et là, je me suis dit que pourquoi pas venir ici pour évoluer au mon niveau. Et je pense que je n'ai pas beaucoup joué à cause de ma blessure de l'année passée, que j'avais resté beaucoup de matchs sans jouer, mais je pense que ça s'améliore petit à petit depuis que je suis de retour de blessure. Au niveau de l'Afrique, il y a un bon niveau au Maroc par rapport aux autres pays du sud de l'Afrique. Je pense que le Maroc est un bon pays. Il y a beaucoup de joueurs aujourd'hui africains qui sont passés ici. Je pense que le Maroc est un bon tremplin pour pouvoir accéder à l'Europe. Ici, c'est plus technique et tactique. C'est plus différent de chez nous. Chez nous, c'est le combat et ici, c'est plus tactique et technique. يجاور كل من مومو ووتارا لاعبا آخر من إفريقيا، إنه كوليبالي. يشهد جميع عناصر الفريق على دماثة وحسن أخلاق كوليبالي، فقد وجد اللاعب ذاته داخل المدينة، فالناس هنا طيبون جدا ومنفتحون كما جاء على لسانه. Le football marocain, je pense que c'est un football vraiment très technique, qui avoisine un peu vers le style de l'Espagne. Beaucoup de jeux de passes et vraiment de communication aussi. C'est vraiment un très bon style. Un très bon style pour les joueurs techniques surtout. Les joueurs techniques
qui aiment le foot, qui aiment le jeu. Au sein de la société marocaine, je pense que l'intégration a été vraiment parfaite. Et je ne pense pas qu'il y ait une meilleure intégration que celle que j'ai eue ici au Maroc. D'abord, la Côte d'Ivoire et le Maroc a déjà de très très bons liens entre les deux États. Et je pense que mon intégration ici a été plutôt facile avec les joueurs, avec la population. La ville est vraiment très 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 superbe. Les gens sont vraiment merveilleux, accueillants. Et j'espère vraiment leur rendre la monnaie de leurs pièces pour tout ce qu'ils ont fait pour moi. Aujourd'hui, je suis content d'être ici. Je suis content d'être à Jadida, d'être Jadidi. Et je pense que c'est à cœur voyant que je parle ce soir. C'est à cœur voyant que je parle. Je suis vraiment très très heureux de jouer pour cette ville qui est vraiment merveilleuse. Les supporters, je ne sais pas comment vous expliquer un peu l'atmosphère qui règne au sein de cette équipe. Vraiment, les joueurs sont vraiment excellents, ils sont partageurs. Avec eux, tu apprends beaucoup au niveau de l'arabe, au niveau de la culture. Ils t'aident pas à t'apprendre beaucoup de choses. Et vraiment, ça se passe très très bien dans les vestiaires avec eux. Et je suis vraiment ému. السلام عليكم. اهلا، كي دايره؟ صافا؟ كلشي بخير؟ اهلا وسهلا. حملنا سؤالا حول واقع وآفاق اللاعب الإفريقي المحترف في المغرب، ودخلنا مقر إحدى الإذاعات الرياضية الخاصة. سيحدثنا حول ذلك الصحفي والمقدم الرياضي عادل العمري. كنظن بأنه المغرب فهي وجهة ديال الأفارقة، وجهة على جميع الأصعدة. كنشوفوا حتى الحلم الاوروبي ولا الحلم ديال الواحد يمشي فكيدوز من المغرب. وحنا كنشوفوا بان كاينه علاقات كبيره ديال كتربط المغرب بالدول الافريقيه، ولان المغرب بلد ديال الكرم والمضياف وداك الشيء. شنو استفدوا بزاف، استفدوا منا بزاف، لان ستان ترومبلان اللي بغى يحترف خصو يجي للمغرب، يجي للوداد، يجي للرجاء، يجي الفرق المغربيه كيبان شويه. وكيشفنا امثله كثيره ديال اللاعبين اللي جاوا للمغرب ومن بعد المغرب فمشاو بالملاير كيف كنقولوا. عطيناهم بزاف، عطيناهم بعد الامان. كيجي كيحس في المغرب ما كيحسش بالعنصريه، كيحس براسو بحال جالس في بلادو، كيربح ماديا ومعنويا، كيتعلم بزاف د الحوايج، لان الحمد لله التيرانات موجودين. جميع الامور باش ينجح الافريقي خصو يكون غير عنده هذاك لو بلوس. حنا الان كنشوفوا التجربه الافريقيه فين وصلت، انديه ومنتخبات اللي ولات على الصعيد العالمي، وكنشوفوا غانا، كوت ديفوار، كاميرون اللي اللاعبين ديالهم وصلوا للعالميه، وصلوا للكره الذهبيه. شفنا الاكاديميات ديالهم فين وصلوا، الانتاج ديال الكره ديالهم فين وصل. فكنظن بانه من بعد تداركنا شويه الموقف. كانت بعض الانديه المغربيه اللي كانت عندها واحد الحضور على الصعيد الافريقي اللي كان وازن وكبير. شفنا السيطره ديال الرجاء البيضاوي في سنوات على افريقيا، الوداد، الجيش الملكي، المغرب فاسي، الفتح. فكنظن بانه بدينا كنحسوا بان افريقيا راه هي الواقع ديالنا. إذا مستمعينا الكرام غادي نحاولوا نبقاو معكم دائما عبر المباشر. اللي بغى يعيط لنا مرحبا به. وحنا كنهضروا على المنتخب الوطني المغربي والمقابله ديالو مع الكوت ديفوار. اكيد ان المغاربه ما راضيينش على النتيجه، ولكن غادي نحاولوا نشوفوا الراي ديالهم بخصوص المقابله. كيفاش كتشوفوا المستوى ديال المنتخب الوطني المغربي؟ واش راضيين على الاداء ديال ايرفي غوناغ اللي يحاول انه يلقى التوليفه باش يلعب مع كوت ديفوار، منتخب المصنف اولا على الصعيد الافريقي؟ خليفة تراوري صحفي رياضي آخر زرناه في إفريقيا،
تحديدا في مقر عمله مقر إذاعة وتلفزيون مالي. يهتم خليفة بأخبار المحترفين الماليين في الأندية المغربية، ويحفظ عددا من الأسماء التي تألقت في البطولة المغربية وأخرى لعبت في المغرب، ثم انتهى بها مطاف الاحتراف في الدوريات الأوروبية المهمة. Beaucoup de footballeurs maliens qui sont passés par le Maroc depuis quand même une trentaine d'années. Il y a beaucoup de joueurs qui partaient mener leur talent au Maroc. Et il y a certains qui ont même qui ont quitté des internationaux. Je me rappelle encore de Moussa Keita Dougoutiki, qui a joué à l'équipe d'Al Jadida et à Crédit Agricole dans les années 90. Bassala Touré, qui n'est plus à présenter, qui a joué au Capcao Marrakech. Il y a Soumaïla Traoré, qui a joué dans les deux clubs de Casablanca, le Wydad et le Raja. Et présentement, on a deux internationaux qui sont au Maroc, Renaissance Berkane, Mohamed Oumar Konaté et Cheban Traoré. Et d'autres ont passé par le Maroc pour atteindre l'Europe. Notamment, il y a Modibo Maïga qui continue de jouer avec la sélection nationale, Modibo Maïga, qui a joué au Raja. Également, il y a Khalilou Traoré, également, qui a quitté le Maroc pour se retrouver au Danemark et revenir en France. Ils sont très nombreux.